سلام و وقت بخیر. به مجموعه خبرهای افغانستان، منطقه و جهان از شمشاد نیوز خوش آمدید. امروز دوشنبه 21 قوس سال 1401 هجری خورشیدی است که برابر می شود با 12 دسامبر سال 2022 میلادی. در نخست سرخط مهمترین خبرها. حمله مسلحانه بر یک هتل در شهر نو کابل. وزارت داخله میگوید که این حمله با کشته شدن مهاجمان به پایان رسید. نگرانی مقامات پاکستان در مورد درگیری روز گذشته در خط فرضی دیورند. وزارت خارجه این کشور وقوع چنین رویدادها را به ضرر هر دو کشور میخواند. و کشته شدن 150 فلسطینی در یک سال گذشته توسط نیروهای اسرائیلی. وال هم مشروع اخبار، من نیلوفر سروری هستم. مهاجمان مسلح بر یک هتل در کابل حمله کردند. سخنگوی قماندانی امنیتی کابل میگوید که مهاجمان بر یک هتل که در آن افراد عادی به سر میبرند حمله نمودند و نیروهای امنیتی به اسرع وقت به ساحه رسیدند. این حمله حوالی ساعت 2 بعد از ظهر امروز در شهر نو کابل آغاز و در حدود 1 ساعت ادامه داشت و وزارت امور داخله گفته است که این حمله با کشته شدن مهاجمان به پایان رسید. مسئولین امنیتی میگویند که پلیس ده‌ها تن را از این هتل بیرون کردند. ذبیح الله مجاهد افزوده که در این حمله 2 تبع خارجی زخم برداشته و به افراد ملکی تلفات وارد نشده است. این در حالی است که مسئولیت این رویداد را تا اکنون فرد یا گروه به عهده نگرفته است. درگیری روز گذشته بر سر خط فرضی دیورند مقامات پاکستانی را نگران نموده است. نخست وزیر پاکستان این رویداد را تعقیب کرده و از حکومت افغان خواسته تا جلوی چنین رویدادها را بگیرد. وزارت امور خارجه پاکستان نیز با نشر یک اعلامیه وقوع چنین رویدادها را به ضرر هر دو کشور خوانده است. حکومت افغان تا اکنون در مورد این درگیری واکنش نشان نداده، اما کارشناسان برای حل دائمی این معضل روی ایجاد یک مکانیزم مشترک تاکید دارند. روز گذشته نیروهای افغان و پاکستانی در راه اسپین بولدک چمن بر سر خط فرضی دیورند بعد از آن درگیر شدند که نیروهای افغان می‌خواستند آن سوی خط فرضی پسته امنیتی ایجاد نماید، اما از سوی نیروهای پاکستانی بالای آنان تیراندازی صورت گرفت. این درگیری‌ها سیاسیون و مقامات پاکستانی را نگران نموده و از حکومت افغان خواستند تا جلو همچون اعمال را در آینده بگیرند. در حمله نیروهای سرحدی افغان در چمن که با استفاده از راکت‌ها و سایر اسلحه انجام شد، در آن 6 تبع پاکستانی کشته و بیش از 10 تن دیگر زخم برداشتند، قابل تأسف و تقبیح شدید است. حکومت کنونی افغانستان باید اطمینان دهد که این گونه رویدادها بار دیگر تکرار نمی‌شوند. حکومت افغان تا اکنون به خواسته و ادعاهای پاکستان واکنش نشان نداده، اما وزارت امور خارجه پاکستان با نشر یک اعلامیه نگرانی ابراز کرده که این گونه رویدادها روابط هر دو کشور را متأثر می‌سازد و جلوگیری از وقوع همچون اعمال را یک امر و مسئولیت مشترک هر دو کشور خوانده است. پاکستان تیراندازی بر غیر نظامیان توسط نیروهای سرحدی افغان در چمن که بر اثر آن 6 شهروند پاکستانی کشته و 17 تن دیگر زخم برداشتند را به شدت محکوم می کند. چون این حوادث روابط برادرانه دو کشور را از بین می برد. مسئولیت هر دو طرف است تا از جان غیر نظامیان در امتداد مرز محافظت کند. مقامات هر دو کشور به هدف جلوگیری از بدتر شدن اوضاع و تکرار حوادث مشابه در تماس هستند. منصور احمد خان سفیر پیشین پاکستان در افغانستان نیز در توییتر خود نوشته که درگیری‌ها میان سربازان هر دو کشور افزایش یافته و دوام این وضعیت روی روابط اقتصادی، سیاسی و تجارتی هر دو کشور تاثیر بدی خواهد گذاشت. کشته شدن 6 پاکستانی و زخمی شدن تعداد زیادی در چمن توسط طرف افغان را به شدت محکوم می‌کنم. متاسفانه اخیراً چنین حوادث ادامه دارد و افزایش یافته است که برای جلوگیری از آن باید با حکومت افغان و نهادها به گونه مستقیم گفتگو صورت گیرد. دوام چنین حوادث در مرزها نه تنها رابط را تحت تاثیر قرار می دهد، بلکه جلوه رشد مبادلات سیاسی، تجارتی، ترانزیتی، اقتصادی و بخصوص در همکاری در رفت و آمد مردم را نیز می گیرد. کارشناسان برای مهار چنین رویدادها روی ایجاد یک مکانیزم مشترک از سوی هر دو کشور تاکید دارند.
د اسلامي امارات مسؤلین باید دغه پیښه په اړه د پاکستان مسؤلینو او چارواکو سره وګوري او د داسې پیښو د مخنیوي لپاره باید د پولیساتو مسؤلینو سره په یو خاص میکانیزم په جوړولو کې اقدام وکړي. سخنگویان امارت اسلامی و وزارت دفاع تا اکنون در مورد این رویداد کدام واکنشی نشان ندادند، اما مسئولین ولایتی کندهار میگویند که در این درگیری 3 تن از افراد ملکی و 10 سرباز زخم برداشتند و 1 سرباز افغان شهید شده است. این درگیری در خط فرضی دیورند در حال رخ داده که در حدود 20 روز قبل نیز نیروهای پاکستانی با ساخت سرک در دند پتان ولایت پکتیا مخالفت نمودند و درگیری هر دو طرف به 30 ساعت طول کشید. دیدار نمایندگان جامعه جهانی با مقامات افغان و سفرهای اخیر کابل را در بخش تعامل با جهان نزدیکتر کرده است. کارشناسان میگویند که فاصله میان حکومت افغان و آمریکا در حال برداشته شدن است و مسئله برسمیت شناسی نظام کنونی افغانستان به زودی حل خواهد شد. باور این است که امنیت افغانستان و جهان با هم وصل است و جهان تلاش می‌ورزد تا راه را برای گفتگو با افغانستان هموار و به تعامل رسمی نزدیک گردد. اما مقامات پیشین میگویند که امارت اسلامی باید واقعیت‌های عینی افغانستان را در نظر گیرد و آن را عملی سازد. فاصله میان نظام فعلی افغانستان و جهان در حال برداشته شدن است و افغانستان به هدف به دست آوردن حیثیت جهانی خود در حرکت است. باور این است که سفرهای نماینده خاص آمریکا برای افغانستان و کشورهای منطقه، دیدار با مقامات بلندپایه و اظهارات اخیر نشان دهنده این است که روابط کابل و واشنگتن در حال بهبودی است و نظام فعلی افغانستان به رسمیت شناسی جهانی نزدیک شده است. د طالب چارواکو روسي سفرونه او د امریکایانو ځینې څرګندونې او د ټرامپ ځینې سفرونه دا ټول د دې ښکارندوی دی چې د طالبانو او امریکایانو ترمنځ واټن ډېر نږدې شوی دی او یو بل ته څراغونه ښیي. ممکن یو څه اختلافات د نظر په موضوعاتو کې تر اوسه لا هم شتون ولري، خو زه فکر کوم چې دغه شنه څراغونه په دې معنا دي چې د طالبانو او امریکایانو ترمنځ اړیکې ورځ تر بلې ښې کېږي او د طالبانو د حکومت د رسمیت پېژندلو دروازې او کړکۍ د خلاصېدو په حال کې دي. کارشناسان می‌افزایند که امنیت جهان در حال حاضر به امنیت افغانستان وصل است و جهان نیاز دارد تا راه گفتگو را با امارت اسلامی هموار و تعامل سیاسی را برگزیند. باور این است که جهان بدون تعامل با حکومت فعلی افغانستان راه دیگری ندارد. نړۍ ضرورت لري چې د افغانستان سره د خبرو او اترو لار خلاص کړي او ځکه چې د نړۍ امنیت د افغانستان د امنیت سره نغښتی دی. تاسو که وګورئ د محترم مولوي صاحب یعقوب لیدنه د اماراتو نه او بیا د توماس ویس سره ملاقات څرګند دی چې نړۍ غواړي د افغانستان سره د تعامل او د خبرو اترو لار خلاص کړي، بل هیڅ کوم لار وجود نه لري. اما مقامات پیشین میگویند که سفرهای مقامات فعلی افغانستان سیاسیون پیشین و جامعه جهانی از نیازهای افغانستان است و حالت سیاسی فعلی را به سوی بهبودی سوق خواهد داد. فاروق وردک میگوید که امارت اسلامی مکلف است تا در اعمال و موقفهای خود واقعیت‌های عینی افغانستان را در نظر گیرد و آن را عملی نماید. هغه که د افغانستان د اسلامي امارت د مسؤلینو حرکتونه دي د وادي دی هغه که د افغانستان د سیاسي قشر حرکتونه دي د وادیدونه دي او که د افغان ولس غږونه چې یو بل خوا یې موږ تاسو اورو پورته کېږي هغه که د بینالمللي ټولنې د زیرابطو مسؤلینو د وادي د کتنې او لیدنې دي دا د افغانستان د عیني واقعیتونو تقاضا ده، غوښتنه ده. دا که نن وي که سبا شک په دې کې نشته، هېڅوک د شک نه لري چې انشاءالله حالات به د بهبود طرف ته ځي. غیر مرئی اما موجود
تعاملات د افغانستان د اسلامي امارت او د بینالمللي ټولنې د ځینو مهمو عناصرو سره اوس هم موجود دي. د افغانستان د اسلامي امارت مکلفیت دی چې د افغان ولس تقاضا په نظر کې ونیسي، د افغانستان عیني واقعیتونه په نظر کې ونیسي او هغه منعکس کړي په خپل گفتار او په خپل قول او په خپل نوشتو او په خپل اعمالو کې. بعد از آن که مولوی محمد یعقوب مجاهد سرپرست وزارت دفاع ملی و حامد کرزی رئیس جمهور پیشین به امارات متحده عربی سفر نمودند و در کنار مقامات امارات با توماس وست نماینده خاص آمریکا برای افغانستان نیز دیدار کردند، امیدواری ها را برای افغان ها به میان آورده که ممکن افغانستان از انزوای سیاسی و اقتصادی خارج گردد. وزارت صحت عامه از روز جهانی پوشش همگانی صحت تجلیل به عمل آورد. مسئولین میگویند که در سال روان در 34 ولایت کشور 150 مراکز صحی را ایجاد کردند و دسترسی مردم به خدمات صحی نیز افزایش یافته است. نماینده اداره یونیسف در این نشست بر مرگ و میر کودک و مادر نگرانی ابراز نموده و از موجودیت چالش‌ها در این زمینه نیز سخن میزند. 10 دسامبر روز جهانی پوشش همگانی صحی در نشستی که به مناسبت همین روز از سوی وزارت صحت آمد برگزار شده بود، نماینده یونیسف در مورد عدم دسترسی مردم مناطق دور افتاده به خدمات صحی ابراز نگرانی کرد. اما سخنگوی وزارت صحت عامه گفت که در سال روان در 34 ولایت کشور به هدف پوشش همگانی صحی 150 مرکز صحی افتتاح شده و برای مردم خدمات را انجام می‌دهند. تا هغه سیمې چې تقریبا 40% په اندازه باندې ولې هغې ته روغتي خدمات ته وړاندې کېدل، یعنې د سپینو ساحاتو په نوم باندې نومول شوي وو. خوشبختانه چې د افغانستان اسلامي امارت حاکم شوی ده، موږ تقریبا په تېر یوه کال کې د 150 په شاوخوا کې روغتي مراکز د همدې لپاره جوړ کړل چې هلته د هیوادوالو لپاره روغتي خدمات معیاري وړاندې شي، هلته زموږ کوریج برابر شي. معین پلان و پالیسی وزارت صحت عامه گفته است که در حال حاضر 18% خدمات صحی از مؤسسات و نهادهای خارجی تمویل می‌گردد، اما این درصدی بسنده نمی‌باشد. محمد محسن قیاسی از تمامی مؤسسات و نهادهای جهانی خواست که در بخش صحی با افغانها کمک و همکاری نمایند. اعداد و ارقامی که در نزد وزارت صحت عامه میباشد 77% پول مصرفی تداوی بیماری‌ها و امراض بر عهده ملت و مردم شریف ما می باشد و 18.6% از این هزینه های سنگین و کمرشکن را مؤسسات محترم همکار و دونرهای ملی و بین المللی پرداخت می نمایند و فقط 3.4% آن را دولت می تواند تمویل و پرداخت نماید و لذا بر همین اساس وزارت صحت عامه امارت اسلامی افغانستان خواستار سهمگیری بیشتر تمویل کنندگان و مؤسسات ملی و بین المللی در عرضه خدمات صحی به عموم شهروندان کشور می باشد. مسئولین اداره یونیسف در این نشست درباره مرگ و میر کودک و مادر هنگام ولادت نگرانی ابراز کردند و در زمینه کاهش مرگ و میر کودک و مادر در هنگام ولادت بر تلاش و کار زیاد تاکید ورزیدند. تغییر در روش یا بهبود خانواده ها در قسمت صحت با توجه با مسائل ذکر شده، قسمی که همکارا هم بیان کردن، هنوز هم راه طولانی در پیش داریم، به خاطر که هنوز هم میزان وفیات مرگ و میر مادران در افغانستان در حد بالا هست با مقایسه با ممالکی که در همجواری ما قرار دارند. در همین حال وزارت اقتصاد در آینده برای عرضه خدمات بهتر صحی و وجود افراد شایسته خواهان آغاز برنامه آموزشی شده است. ارتقای صحت و سلامت خانواده ها و در مجموع جامعه هست. دوم بخش معارف و آموزش است. سوم بخش اقتصاد است. بنابراین در این سه تا حوزه به هر میزانی که ما تلاش بکنیم و بتانیم یک تحول بنیادین و ساختاری را ایجاد بکنیم، به همون میزان هم سطح رضایت مردم از نظام افزایش پیدا میکنه و هم جایگاه امارت اسلامی در تحولات ژئوپلیتیک منطقه و در مجموع در نظام بین الملل ارتقا پیدا میکنه. قابل ذکر است که همه ساله در 12 دسامبر از روز جهانی پوشش همگانی صحی برای آگاهی دادن مردم از سوی وزارت صحت عامه تجلیل به عمل می آید. اما در حال در کشور از این روز بزرگداشت به عمل می آید که
هنوز هم بسیاری از مردم در مناطق دور افتاده از خدمات صحی محروم هستند. وزارت تجارت پلان دارد تا امسال به ارزش 2 میلیارد دلار صادرات داشته باشد. مسئولین میگویند که در 8 ماه گذشته به ارزش بیش از 1 میلیارد دلار تولیدات افغانی را به بیرون از کشور صادر نموده است. در این حال تجاران خواهان حل مشکلات در بخش‌های سیستم بانکی و ویزادهی هستند. از سوی هم آگاهان اقتصادی برای بازاریابی تولیدات افغانی در مارکت‌های جهانی نمایشگاه‌های بین المللی را مهم می‌دانند. در 8 ماه گذشته سال جاری بیش از 1 میلیارد دلار محصولات افغانستان صادر شده است. به گفته مسئولین وزارت تجارت، بر اساس پلان طرح‌ریزی شده تلاش می شود تا به سطح ریکارد در سال جاری تولیدات و محصولات افغانستان را به ارزش 2 میلیارد دلار صادر کنند. در 8 ماه نخست ما حدود 1 میلیارد و 250 میلیون دلار صادرات داشتیم که نظر به سال گذشته افزایش چشمگیری دارد. البته از طریق دهلیز هوایی هم روز به روز صادرات ما بیشتر شده و ارتباطات دهلیزهای هوایی ما هم بیشتر میشه و ما نظر به میتود و مکانیزمی که داریم انشاءالله تا اخیر سال صادرات ما به 2 میلیارد دلار خواهد رسید. سرمایه‌گذاران افغان در بیش از 1 سال گذشته علاوه بر مشکلات بانکی با مشکلات ویزا نیز مواجه بوده و همچنان با آن روبرو هستند. آنها میپذیرند که مشکلات در برخی بخش‌ها کاهش یافته است، اما هنوز هم برخی از مشکلاتی وجود دارد که تجارت را به چالش میکشد. د افغانستان تجاران اوس فعلا کوم مشکل لري، هغه د ویزې مشکل دی، د پاسپورت مشکل دی او د بانګو سیستمونه ورته باندې او پیسې په بانګو کې ډېرې نه ورکول کیږي. که چیرته دغه مشکل د افغانستان اسلامي امارت ورته حل نه کړي نو د افغانستان ملي سوداګر مجبور دي د خپل هیواد ووځي او په نورو هیوادو کې سرمایه گذاري وکړي. دغه صادرات کولای شي هیواد ته په کافي اندازه بهرنۍ پانګه راوړي او د بهرنۍ پانګې زیاتوالی کولای شي په اقتصادي وضعیت باندې مثبت تاثیر ولري. د پولي ثبات لپاره، د مالي پرمختګ لپاره او ترڅنګ د پانګونې لپاره بهرنۍ پانګه ډېره مهمه ده. د افغانستان د صادراتو تشویق لپاره په نړیوالو مارکیټونو کې د نړیوالو نمایشګاهانو ضرورت ده. پیش از این نیز تولیدات افغانی بازار خوبی در بازارهای اروپا و آمریکا داشت، اما کارشناسان اقتصادی می‌خواهند که نمایشگاه‌های بین‌المللی برای بازار گرم برگزار شوند. از سوی هم مسئولین وزارت اقتصاد میگویند که به دنبال رشد و بازاریابی به تولیدات افغانی هستند. تلاش ما است که بازاریابی صورت بگیرد برای محصولات داخلی افغانستان در کشورهای بیرونی و بخش خصوصی هم در این راستا مشارکت گسترده داشته باشد و حمایت شود و همچنین گفتگوهای صورت گرفته تا بازار خوبی برای محصولات داخلی افغانستان در بیرون از مرزهای افغانستان فراهم شود. وزارت تجارت میگوید که در 8 ماه گذشته 1 میلیارد و 250 میلیون دلار به کشورهای اروپایی، آسیایی و آمریکایی صادرات داشته و قرار است تا پایان سال 2 میلیارد دلار صادرات داشته باشد. از سوی دیگر تاجران می‌خواهند علاوه بر مشکلات بانکی و ترانزیت در افغانستان، مشکلات ویزا را نیز حل کنند تا سرمایه‌گذاران افغان بتوانند مواد افغانی را به خارج از کشور انتقال دهند. پرچاوی‌های برق در شهر کابل سرمایه‌گذاران را با مشکلات زیاد روبرو نموده است. باشندگان شهر کابل میگویند که از یک هفته بدین سو پرچاوی‌های برق در این ولایت بیشتر شده و از مسئولین خواهان حل این معضل هستند. از سوی هم صنعتکاران شکایت دارند که به دلیل نبود برق فعالیت‌های آنان متوقف شده و متحمل زیان‌های مالی زیاد شدند. همزمان با آغاز زمستان پرچاوی‌های برق در کابل افزایش یافته است. باشندگان شهر کابل از نبود برق شکایت دارند و میگویند که توان خرید مواد سوختی برای گرم نگه داشتن خانه‌های خود در زمستان پیشرو را ندارند و از برق نیز استفاده نمی‌توانند. شخصا چې مونږ چې محصلین یو د برق ستونزې مونږ موبایلو کې چارج نه لرو، امتحانونو په راتګ سره مونږ درس نشو ویلی ځکه چې برق نشته ده او مونږ له ډول ډول ستونزو سره مخامخ شوي یو. دوهم دا چې حکومت باید د اوسنۍ د برق پرچاوي چې ده دغه ته باید د پای ټکی کېږدي تر څو خلک د دغه ستونزو سره چې په دې ساړه ژمي کې مخامخ شوي دي دغه مشکل حل شي. قطعی برق سکتور خصوصی را نیز متاثر نموده و مالکان فابریکه‌های تولیدی نیز شکایت دارند که به دلیل بی‌برقی
فعالیت‌های آنان متوقف شدند و نمی‌توانند که به کارهای خود ادامه دهند. سرمایه‌گذاران میگویند که در جریان روز تنها 3 ساعت برق دارند. من خپل یو شرکت لرو د ګیانوال په نامه باندې پولیسو سره کناو کې د څمو د یو نه مخکې کې رئیس کیږي چې څومره وخت کېږي چې دغه برکت شوی دی او زه دغه چې تاجکستان عمومي برېښنا چې دغه منځ تلل د زمونږ فابریکا کې داسې وخت چې هره ورځ 125 نفره کار کوي د ځنغوزۍ باره کې که چېرته برق نه وي او زمونږ کارونه هم په ټپه ولاړ وي هلته چې مونږ مالونه چین ته لګو هغه هم د کمښت سره زیاته ستونزه رامنځته کېږي دغه 2 اونۍ راهیسې کېږي مونږ هېڅ کار نه ده کړی او کوم کارمندان چې دی هغه چې راشي هغه خپل عواید دغه زمونږ د کار د فابریکې له امله دوی پیدا کوي او زمونږ کار چې په ټپه ولاړ وي دوی هغه معاشات هم له منځه درومي. در این حال باشندگان شهر کابل خواهان حل مشکلات بی‌برقی هستند. سرویس خبری ما در اینجا به پایان میرسه. سپاس شما و همکارانم. وقت بر شما خوش. الله نگهدار.